چئين ته ٻه ٽي ڀيرا ويو آهيان، اڃا ڀي سڪ لٿي ناهي، مديني کي ڏسڻ جي سڪ وڌي آهي گهٽي ناهي. جيڏو ڏس مديني کي تيڏو ڍؤ ئي نه ٿئي، اڃا سڪ وڌي، اڃا وڌي، اڃا وڌي. چئين ڪيڏو مٺي جي ملڪ ۾ آهي رکيو تاثير خدا، ڪيڏو مٺي جي ملڪ ۾ آهي رکيو تاثير خدا، اڃا تائين مديني ۾ ڪشش آهي کٽي ناهي، اڃا تائين مديني ۾ ڪشش آهي کٽي ناهي. بهرحال مديني ۾ الله کان دعا آهي ته الله تعالي سڀني کي بار بار حاضري جي توفيق عطا فرمائي. سچ پڇو دوستو مدينو مدينو آهي. مدينو رحمت جي جاء آ، مدينو جنت جو ٽڪرو آ. ان جاء تي امام الانبياء سائين جي ڀر ۾ سهڻو صديق اڪبر فاروق اعظم گڏ ستل آهن. مان ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته حيرت ٿيندي آ، حيرت ٿيندي آ ته ڪيئن الله تعاليٰ انهن جو انتخاب ڪيو. دنيا کي ڏندين آڱريون آهن. دنيا انهن کي ڪجهه به چوي پر الله انهن جو مقام ظاهر ڪيو. هوا اڄ به ويندو توهان روضي اطهر ۾ هڪڙو سامهون هڪڙو سوراخ جنهن مان امام الانبياء جو ڪتابن لکيو آهي ته سائين جن جو چهرو مبارڪ انهي انهي سامهون گول دائري جي سامهون امام الانبياء سائين جو چهرو مبارڪ آهي اتان بيهي ڪري درود سلام پڙهندو سائين جن جي چهري مبارڪ چهري انور جي سامهون ٿورڙو ٻه قدم ٻيو گول دائرو ننڍو سيدنا ابوبڪر صديق جي چهري جي سامهون اتان جيڪڏهن درود سلام پڙهندو سيدنا ابوبڪر جو چهرو سامهون وري چند قدم وري سيدنا فاروق اعظم دنيا مڃي نه مڃي الله تعالي هنن جو مقام بلند ڪري ڇڏيو. پوء سنڌيء ۾ هڪڙو ٻيو به پهاڪو ڏيندا آهن ته ڦوسي بنڊ تي ويٺي نه ويٺي فرق نه پوندو. ڪنهن مڃيو اڏجي ويو، نه مڃيو ته ڪو هنن جي شان ۾ ڪوتاهي نه ايندي. بهرحال الله کان دعا آهي ته الله تعالي سڄي مديني کي رحمت بڻايو آهي ۽ توهان ۽ اسان کي به الله تعالي شل انهي رحمت ۾ پهچڻ جي توفيق عطا فرمائي. جيڪي آهن سي رحمت ۾ آهن. الله کان دعا ٿا ڪيون ته الله تعالي اسان ۽ توهان کي به اوڏانهن پهچائي. چئين ته ٻه ٽي ڀيرا ويو آهيان اڃا ڀي سڪ لٿي ناهي، مديني کي ڏسڻ جي سڪ وڌي آهي گهٽي ناهي. ڪو به سڄڻ جي ديس کان ناهي سٺو سنسار اندر، حقيقت ٿو ڪيان ظاهر اها منهنجي مڳي ناهي. ٻه ٽي ڀيرا ويو آهيان اڃا ڀي سڪ لٿي ناهي. قابو منا عرفات ۽ شال ڏسان مزدلفو وري، قابو منا عرفات ۽ شال ڏسان مزدلفو وري، اهو ارمان زنده آ، اها حسرت موئي ناهي، ٻه ٽي ڀيرا ويو آهيان. اڃا ڀي سڪ لٿي ناهي، مديني کي ڏسڻ جي سڪ وڌي آهي گهٽي ناهي. شال وڃان هر سال ۽ ساري حياتي ويندو رهان، شال وڃان هر سال ۽ ساري حياتي ويندو رهان. اهي به شل هلن جن جن، اهي به شل هلن جن جن، اها دنيا ڏٺي ناهي. اهي به شل هلن جن جن، اها دنيا ڏٺي ناهي. جيڪي چون ٿا سڪل ٿي هڪڙو دفعو ديدار ڪري، جيڪي چون ٿا سڪل ٿي هڪڙو دفعو ديدار ڪري، ادا امداد اهڙن جي ڪچي آ سڪ پڪي ناهي. ٻه ٽي ڀيرا ويو آهيان. اڃا ڀي سڪ لٿي ناهي. مديني کي ڏسڻ جي سڪ وڌي آهي گهٽي ناهي.